دادو مان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي رپورٽ مطابق دادو ۾ پاڪستان تحريڪ انصاف جي باني چيئرمين عمران خان جي آزادي ۽ پوري قيادت مٿان ڪوڙن ڪيسن ۾ قيد رکڻ خلاف پريس ڪلب دادو اڳيان ضلعي جنرل سيڪريٽري ظهير چانڊيو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڇتي نعريبازي ڪئي وئي. مظاهرين تعلقه دادو جي صدر ڪاشف ٻٻر، سينيئر نائب صدر سيد رحمان شاهه، نائب صدر Raja Saleem Panhwar, general secretary Zulfiqar Babbar, city صدر اڪبر گوپانگ، سينيئر نائب صدر نصرالله ٻٻر، پارٽي ورڪرن همت گوپانگ، فهد ملاح، جميل گوپانگ، عامر گوپانگ ۽ ٻين ورڪر پڻ شرڪت ڪري پاڪستان تحريڪ انصاف جي باني عمران خان جي آزادي لاء نعرا هڻي رهيا هئا. دادو مان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي رپورٽ مطابق دادو ۾ پاڪستان تحريڪ انصاف جي باني چيئرمين عمران خان جي آزادي ۽ پوري قيادت مٿان ڪوڙن ڪيسن ۾ قيد رکڻ خلاف پريس ڪلب دادو اڳيان ضلعي جنرل سيڪريٽري ظهير چانڊيو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڇتي نعريبازي ڪئي وئي. مظاهرين تعلقه دادو جي صدر ڪاشف ٻٻر، سينيئر نائب صدر سيد رحمان شاهه، نائب صدر Raja Saleem Panhwar, general secretary Zulfiqar Babbar, city صدر اڪبر گوپانگ، سينيئر نائب صدر نصرالله ٻٻر، پارٽي ورڪرن همت گوپانگ، فهد ملاح، جميل گوپانگ، عامر گوپانگ ۽ ٻين ورڪر پڻ شرڪت ڪري پاڪستان تحريڪ انصاف جي باني عمران خان جي آزادي لاء نعرا هڻي رهيا هئا. دادو مان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي رپورٽ مطابق دادو ۾ پاڪستان تحريڪ انصاف جي باني چيئرمين عمران خان جي آزادي ۽ پوري قيادت مٿان ڪوڙن ڪيسن ۾ قيد رکڻ خلاف پريس ڪلب دادو اڳيان ضلعي جنرل سيڪريٽري ظهير چانڊيو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڇتي نعريبازي ڪئي وئي. مظاهرين تعلقه دادو جي صدر ڪاشف ٻٻر، سينيئر نائب صدر سيد رحمان شاهه، نائب صدر Raja Saleem Panhwar, general secretary Zulfiqar Babbar, city صدر اڪبر گوپانگ، سينيئر نائب صدر نصرالله ٻٻر، پارٽي ورڪرن همت گوپانگ، فهد ملاح، جميل گوپانگ، عامر گوپانگ ۽ ٻين ورڪر پڻ شرڪت ڪري پاڪستان تحريڪ انصاف جي باني عمران خان جي آزادي لاء نعرا هڻي رهيا هئا. دادو مان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي رپورٽ مطابق دادو ۾ پاڪستان تحريڪ انصاف جي باني چيئرمين عمران خان جي آزادي ۽ پوري قيادت مٿان ڪوڙن ڪيسن ۾ قيد رکڻ خلاف پريس ڪلب دادو اڳيان ضلعي جنرل سيڪريٽري ظهير چانڊيو جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڇتي نعريبازي ڪئي وئي. مظاهرين تعلقه دادو جي صدر ڪاشف ٻٻر، سينيئر نائب صدر سيد رحمان شاهه، نائب صدر Raja Saleem Panhwar, general secretary Zulfiqar Babbar, city صدر اڪبر گوپانگ، سينيئر نائب صدر نصرالله ٻٻر، پارٽي ورڪرن همت گوپانگ، فهد ملاح، جميل گوپانگ، عامر گوپانگ ۽ ٻين ورڪر پڻ شرڪت ڪري پاڪستان تحريڪ انصاف جي باني عمران خان جي آزادي لاء نعرا هڻي رهيا هئا.